اڄ ڏينهن آيو، خوشين سان هر دل ڳايو. تون جيئين هزارين سال، هيءَ اسان جي آرزو. لک لک واڌايون، لک لک واڌايون، لک لک واڌايون، جنم جون لک لک واڌايون. S S news media group جي سي اي او ساجد حسين سولنگي صاحب جي جنم ڏينهن حيدرآباد سميت مختلف شهرن ۾ ملهايو ويو، ڪيڪ ڪٽيا ويا ۽ سندس ڊگهي ڄمار لاء دعائون ۽ اداري جي ترقي لاء نيڪ تمنائن جو اظهار ڪيو ويو. ايس ايس نيوز جي سي اي او ساجد حسين سولنگي جي جنم ڏينهن جي مک شاندار تقريب ايس ايس نيوز جي هيڊ آفيس حيدرآباد ۾ منعقد ڪئي وئي، جنهن ۾ سالگرهه جو ڪيڪ ڪاٽيو ويو. مک تقريب ۾ ايس ايس نيوز جي سموري اسٽاف طرفان ساجد حسين سولنگي صاحب کي جنم ڏينهن جون واڌايون ڏنيون ۽ کيس اجرڪ ۽ گلن جا تحفا ڏنا ويا. تقريب ۾ ايس ايس نيوز جي managing director Nazar Sial, director news Imdad Selro, director current affairs Ashok Sharma, news anchors Ayesha Sajjad, Hira Abbasi, reporter Saqib Kabbar, Kamran Jakhro, Sunny Hingoro, Gulfam Jakhro, Hazoor Bakhsh Chandio, Usama Mangrio, Niaz Mallah ۽ ٻين شرڪت ڪئي. تقريب ۾ غلام اصغر پنهور، وسيم سومرو، نديم پالاري، سرفراز سيال پڻ خصوصي طور شرڪت ڪئي. پڻ خصوصي طور شرڪت ڪري ساجد حسين سولنگي صاحب کي جنم ڏينهن جون مبارڪون ڏنيون. Naushahro Feroze ۾ S S news media group جي سي اي او ساجد حسين سولنگي جي سالگرهه تقريب media Sindh press club ۾ S S news جي ڊسٽرڪٽ رپورٽر محمد عادل عباسي پاران منعقد ڪئي وئي. تقريب ۾ صحافي راڻا عبدالجبار راجپوت، خالد چانڊيو، احسان سيال، عطا محمد سولنگي، ثناء الله عباسي، اياز حسين آرائين، امجد لغاري، راجا رئيس سولنگي ۽ ٻين سالگرهه جو ڪيڪ ڪٽيو ۽ خوشي جو اظهار ڪيو. ٽنڊو آدم ۾ ايس ايس نيوز جي سي اي او ساجد حسين سولنگي جي سالگرهه تقريب media club Tando Adam ۾ S S news جي رپورٽر عبدالله بهڻ پاران منعقد ڪئي وئي. سينيئر صحافين سالگرهه جو ڪيڪ ڪٽيو. تقريب ۾ سينيئر صحافين علي ٿهيم، عاشق علي بهڻ، گلشير سمو، عادل شهزاد ملڪ ۽ صحافي عبدالله بهڻ گڏجي سالگرهه جو ڪيڪ ڪٽيو ۽ خوشي جو اظهار ڪيو. ٺاروشاه نيشنل پريس ڪلب تي سنڌ سار اخبار ايس ايس نيوز جي سي اي او ساجد حسين سولنگي جي سالگرهه جو ڪيڪ ڪاٽيو ويو. ايس ايس نيوز جي رپورٽر الله ڏنو سولنگي طرفان نيشنل پريس ڪلب تي تقريب منعقد ڪئي وئي، جنهن ۾ نيشنل پريس ڪلب جي صدر سينيئر صحافي تنوير قريشي، نائب صدر امداد سومرو، نائب صدر علي اڪبر ٻرڙو، راڻا اشرف، محمد جڙيل منگي، سجاد قريشي ۽ ٻين شرڪت ڪئي. تقريب ۾ ڪيڪ ڪاٽي سي اي او ساجد حسين سولنگي کي جنم ڏينهن جون واڌايون ڏنيون ويون. ۽ ايس ايس نيوز جي سڄي سٿ کي مبارڪباد پيش ڪئي وئي. ڪنڌڪوٽ ۾ ايس ايس نيوز جي سرواڻ ساجد حسين سولنگي جي سالگرهه جي تقريب ايس ايس نيوز جي آفيس ۾ منعقد ڪئي وئي، جنهن ۾ ايس ايس نيوز جي رپورٽر فرحان علي ملڪ ۽ ٻين صحافين ڪيڪ ڪاٽيو. تقريب ۾ ڊاڪٽر مظهر علي ڏاکاڻي، صحافي مير حسن ملڪ، عبدالوحيد گولو، ذوالفقار سومرو، غالب سومرو، فاروق حيدر ملڪ، عرفان لاشاري ۽ ٻين شرڪت ڪئي.